ناظرين ميرپور ماٿيلو لڳ گهوٽڪي ويجهو ڳوٺ پير مبارڪ شاهه بغدادي جي رهواسين عبدالحفيظ ڪلوڙ، معصوم ٻارڙن محسن ڪلوڙ، احسن ڪلوڙ ۽ ٻين معصوم نينگرن سان گڏجي پريس ڪلب پهچي خانپور مهر جي بااثر شخص جي زيادتين خلاف احتجاجي مظاهرو ڪيو. رپورٽر مشتاق احمد چنا موجب ڳوٺ پير مبارڪ شاهه جي معصوم ٻارڙن احتجاج ڪندي دانهيو آهي ته اسان جو والد محمد اشرف ڪلوڙ ٽيڪسي هلائيندو آهي گذريل ڏينهن خانپور مهر جي بااثر شخص سکر مان دوائون کڻي اچڻ لاء ٽيڪسي ڪرائي جتان شراب جا ڪارٽون کڻي اچي رهيو هو ته خانپور مهر ٿاڻي جي پوليس چيڪنگ دوران ڇاپو هڻي ڪار مان دوائن جا ڪارٽون هجڻ بجاء شراب جا 14 ڪارٽون هٿ ڪري اسان جي والد محمد اشرف ڪلوڙ خلاف ڪيس داخل ڪري ڇڏيو آهي جڏهن ته ڪپل ڪمار کان رشوت وٺي ان کي فرار ڄاڻائي ڇڏيو آهي معصوم ٻارڙن اعليٰ اختيارن کان والد کي آزاد ڪرائي انصاف فراهم ڪرڻ جو مطالبو ڪيو آهي. Soomro wallpapers and P V C panel shop 3D wallpapers की वसी रेंज जो आपके घर को बनाए आपके ख्वाबों की तरह खूबसूरत। बेहतरीन क्वालिटी के वॉलपेपर्स और सीलिंग्स बीटा कलर्स और डिजाइन्स में दस्तयाब हैं। हैदराबाद, लतीफाबाद, कासमाबाद, जामशोरो, मीरपुर खास के साथ सिंध के मुख्तलिफ शहरों में सर्विस मौजूद है। हर किस्म के 3D wallpapers और सीलिंग्स लगवाने के लिए अभी राब्ता करें। Contact Ranjan Ali Soomro. WhatsApp 03337078886, 033370251 6। Talib Hussain 03171310960।